Kesatu. Ambiya'i wal mursalin wa ala ali kulli minhum ajma'in imtithalan li amrik wa tasdiqan li nabiyyik sallallahu alaihi wa ala alihi wa mahabbatan fi wa ta'ziman li qadrihi nabiyil ummi al habib al alil qadr al azimil jah sallallahu alaihi wa ala alihi wa sahbihi wa sallam wa nas'aluka Allahumma taufiq wa kullal khairi wal qabul amin. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Hamdan yuafi ni'mahu wa yukafi'u mazidah. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad kama sallaita ala sayyidina Ibrahim wa ala ali sayyidina Ibrahim wa barik ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad kama barakta ala sayyidina Ibrahim wa ala ali sayyidina Ibrahim fil alamin innaka hamidum majid. Assalamu alayka ayyuhan nabiyyu wa rahmatullahi wa barakatuh. Allahumma salli ala sayyidina Muhammad an-nabiyyil ummi wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad an-nabiyyil ummi al-habib al-alil qad al-azimil jah wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad abdika wa nabiyika wa rasulika nabiyil ummi wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad fil awalina wal akhirin wa fil mala'il a'la ila yaumiddin. Allahumma salli ala nuril anwar wa sirril asrar wa tiryakil aghyar wa miftahim babil yasar sayyidina Muhammadinil Muhtar wa alihil adhar wa ashabihil ahyar adadani amillahi wa ifdoli. Allahumma salli ala sayyidina Muhammad. Allahumma salli alaihi wa sallim wa adhim hazana qalbi fi dunya wal akhirah. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammad gina faqri wa khayata ruhi wa sharha qalbi wa najati fi dunya wal akhirah. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammad wa'tihi su'lahu wal wasilah. Allahumma salli ala sayyidina Muhammad sahibin nasabi syarif wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad salatan taufiru bihal dunub wa tuslihu bihal kulub wa tantoliku bihal usub wa talinu bihal su'ub wa ala alihi wa sahbihi wa man ilaihi mansub. Allahumma salli ala sayyidina Muhammad salatan takunu li kulli da'in dawa'a wa li kulli illatin shifa'a wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli wa sallim wa barik ala sayyidina Muhammad wa ala alihi kamala nihayata li kamalika wa adda kamali. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammad
miftahi babi rahmatillah adada ma fi ilmillah salata wa salaman daimaini bidawami mulkillah. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad salatan tunjina biha min jami'il ahwali wal afat wa taqdi lana biha jami'al hajat wa tutahhiruna biha min jami'is sayyiat wa tarfa'una biha indaka ala darajat wa tuballighuna biha aqsal ghayat min jami'il khairati fil hayati wa ba'dal mamat. Allahumma salli ala sayyidina Muhammad zainil wujud wa ala alihi khairi kulli mawjud. Allahumma salli ala sayyidina Muhammad qamaril wujudi fi hadal yaum wa fi kulli yaum wa fil yaumil maw'ud sirra wa jahra fi dunya wal ukhra wa ala alihi wa sahbihi wa sallim. Allahumma salli ala sayyidina Muhammad sayyidil wujud bi adadi kulli mawjud min ghairi hadim mahdud wal kama yaliku bil karami wal jud wa ala jami'il anbiya'i wal mursalin wa ala alihi wa ashabihi wa tabi'in wa alaina ma'hum ya arhamar rahimin. Allahumma salli ala sayyidina Muhammad ibni Abdillah al-qa'imi bi hukukillah ma daqat illa wa farraja Allah. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad salata yasri sirruha fi juz'iyati wa kulliyati wa tadar barakatuha fi harakati wa sakanati. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad adada syafi wal wad wa kalimati rabbina tayyibatil mubarakat. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad fi kulli lamhatin wa nafasin bi adadi kulli ma'lumillah. Jazallahu anna sayyidana Muhammadan sallallahu alaihi wasallam ma huwa ahlu. Allahumma salli ala sayyidina Muhammad salata ahli samawati wal ardin alaihi wa anti ya rabbi lutfakal khufiya fi amri. Allahumma salli ala sayyidina Muhammad an-nabiyil ummi wa ala alihi wa sahbihi wa sallim adada ma alimta wa zinata ma alimta wa mil'a ma alimta. Allahumma inni as'aluka bika an tusalli ala sayyidina Muhammad wa ala sayyidil anbiya wa mursalin wa ala alihi wa sahbihi ajma'in wa an taghfir li ma mada wa taghfadni fi ma baqiya bi rahmatika ya arhamar rahimin. Allahumma salli ala sayyidina Muhammad al-habibil mahbub syafil ilal wa mufarrijil kurub wa alihi wa sahbihi wa sallim. Allahumma inni as'aluka bi nuri wajhillahil azim alladhi mala'a arkana arshillahil azim wa qamat bihi awalimullahil azim an tusalli ala maulana muhammadin dhil qadril azim wa ala ali nabiyillahil azim fi qadri adhamati dhatillahil azim fi kulli lamhati wa nafasin adada ma fi ilmillahil azim salatan da'imatan bidawamillahil azim ta'ziman lihaqika ya maulana ya muhammad ya dhal khuluqil azim wa sallim alaihi wa ala alihi mithla dhalik wa jma' baini wa bainahu kama jama'ta bainar ruhi wa nafs dhahiran wa batina ya qatahu wa manama wa ja'alhu ya rabbi ruhan lidhati min jami'il wujuh fi dunya qabla al akhirati ya azim.
صلي على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنج به الغرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الأمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم اجعل أفضل الصلوات وأنمى البركات وأزكى التحيات في جميع الأوقات على أشرف المخلوقات سيدنا ومولانا محمد أكمل أهل الأرض والسماوات وسلم عليه يا ربنا أزكى التسليمات في جميع الحضرات واللحظات اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تكون لك رضاء ولحق أداء وعده الوسيلة والمقام الذي وعدت اللهم صل على سيدنا محمد الجميل أسرارك وتالي عليك وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة وسلاما ترفعني بما عندك أعلى مكان في الدين والدنيا والآخرة اللهم صل وسلم على سيدنا محمد الذي جاء بالحق المبين وأرسلته رحمة للعالمين سيدنا محمد وعلى آل سيدنا محمد عدد كل ذرة ألف مرة اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى أزواجه أمهات المؤمنين وذريته كما صليت على سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آله وسلم اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والحمد لله رب العالمين حمدا يوفي نعمه ويكافئ مزيده الحمد لله حمدا كثيرا طيبا مباركا يفوق حمد الحامدين على العالمين اللهم صل وسلم وبارك على سيدنا محمد صلاة الرضا وارضى عن آله وأصحابه رضا الرضا اللهم صل على سيدنا محمد فندق قيلة أدركني يا رسول الله اللهم صل على سيدنا محمد صلاة توسع بها لنا الأرزاق وتحسن بها لنا الأخلاق وعلى آله وصحبه وسلم اللهم صل وسلم وكرم وشرف وعظم على سيدنا ومولانا محمد صلاة تكون لكل عسر يسرا ولكل هم فرجا ولكل داء دواء سقم شفاء وعلى آله وصحبه وبارك وسلم اللهم فضل على البرية يا باسط اليدين بالعطية يا صاحب المواهب السنية صل على سيدنا محمد خير الورى سجية
واغفر لنا يا ذا العلا في هذه العشية. اللهم صل وسلم وعلى آل سيدنا محمد باللسان الجامع في الحضرة الواسعة صلاة تمد بها جسمي من جسمي وقلبي من قلبي وروحي من روحي وسري من سري وعلمي من علمي وخلقي من خلقي ونيتي من نيتي وبجدي من وجدي وقصدي من قصدي وتعود بركتها علي وعلى أولادي وعلى أصحابي وعلى أهل عصري. يا نور يا نور يا نور اجعلني نورا بحق النور. اللهم صل وسلم على سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم ودافع البلاء والوباء والمرض والعلم. جسمه مطهر معظم منور من اسمه مكتوب مرفوع موضوع على اللوح والقلم. شمس الضحى بدر الدجى نور الهدى مصباح الظلم. أبي القاسم سيد الكونين وشفيع الثقلين سيد العرب والأجم نبي الحرمين محبوب عند رب المشرقين والمغربين. يا أيها المستحقون لنور جمالي صلوا تسليما. اللهم صل وسلم على سيدنا محمد صلاة تبلغنا بها المطالب والمقاصد وتمنع عنا شر كل عدو حاسد. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه صلاة عبد قلت حيلته ورسول الله وسيلته وأنت لها يا إلهي ولكل كرب عظيم. ففرج عنا ما نحن فيه بسر بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا سيد المرسلين. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا سيد النبيين. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا سيد الصديقين. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا سيد الراكعين. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا سيد القاعدين. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا سيد الساجدين. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا سيد الذاكرين. ألف ألف سلام عليك يا سيد المكبرين. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا سيد الطاهرين. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا سيد الظاهرين. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا سيد الشاهدين. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا سيد الأولين. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا سيد الآخرين. ألف ألف سلام عليك يا سيدي يا رسول الله. ألف ألف سلام عليك يا نبي الله. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا سيدي يا حبيب الله. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا من أكرمه الله. سلام عليك يا من عظم الله. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا من شرف الله. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا من أدار الله. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا من اختار الله. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا من صوره الله. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا من عبد الله. ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا خير خلق الله. ألف ألف سلام وألف ألف سلام عليك يا
ya khatam rusulillah alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya sultan al-anbiya alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya burhan al-asbiya ya Mustafa alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya mu'la alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Mujtaba alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Muzakka alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Maki alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Madani alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Arabi alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Qurashi alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Hashimi alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Zamzami alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Tihami alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Ummi min alaik ya Sayyidah Waladi Adam alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Ahmad alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Muhammad alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Toha alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Yasin alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Mudassir alfu alfi salatin wa alfu alfi salamin ya Sahib al-Kautar alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Syafi'a yaumil maksar alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Sahib al-Taj alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Sahib al-Mi'raj alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Sayyid al-Awalin wal-Akhirin alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Sayyid al-Muhsinin alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Sayyid al-Kaunain wat-Thaqalain alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Sahib an-Na'lain alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Sayyidi ya Rasulullah al-Anbiya'i wal-Mursalin alfu alfi salatin wa alfu alfi salamin alaik ya Sayyidi ya Nabi Allah ila yaumiddin walhamdulillahi rabbil alamin Allahumma salli wa sallim ala Sayyidina Muhammad wa ala ali Sayyidina Muhammad Sayyidil Mursalin Allahumma salli wa sallim ala Sayyidina Muhammad wa ala ali Sayyidina Muhammad Sayyidil Mujahidin Allahumma salli wa sallim ala Sayyidina Muhammad wa ala ali Sayyidina Muhammad Sayyidil Syahidin Allahumma salli wa sallim ala Sayyidina Muhammad wa ala ali Sayyidina Muhammad Sayyidil Khaifin Allahumma salli wa sallim ala Sayyidina Muhammad wa ala ali Sayyidina Muhammad Sayyidil Khashi'in Allahumma salli wa sallim ala Sayyidina Muhammad wa ala ali Sayyidina Muhammad Sayyidil Tawhi'in Allahumma salli wa sallim ala Sayyidina Muhammad wa ala ali Sayyidina Muhammad Sayyidil Abidin Allahumma salli wa sallim ala Sayyidina Muhammad wa ala ali Sayyidina Muhammad Sayyidil Hamidin Allahumma salli wa sallim ala Sayyidina Muhammad wa ala ali Sayyidina Muhammad Sayyidil Salihin Allahumma salli wa sallim ala Sayyidina Muhammad wa ala ali Sayyidina Muhammad Sayyidir Raki'in Allahumma salli wa sallim ala Sayyidina Muhammad wa ala ali Sayyidina Muhammad Sayyidis Sajidin Allahumma salli wa sallim ala Sayyidina Muhammad
وعلى آل سيدنا محمد سيد القائمين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيد المتقين اللهم صل وسلم على سيدنا محمد سيد المستغفرين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سيد النادمين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سيد الشاكرين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سيد الحافظين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سيد الذاكرين اللهم صل وسلم على سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سيد المحسنين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سيد الأكرمين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سيد المنذرين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سيد المبشرين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سيد الطيبين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سيد النبيين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سيد العاملين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد النبي الزكي النقي اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد القرشي الهاشمي اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المدني العربي المكرم يوم القيامة اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سيد أهل الجنة اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب المقام المحمود اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الصراط المستقيم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد أفضل الأولين والآخرين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وعلى جميع الأنبياء والمرسلين وعلى جميع الملائكة المقربين وعلى عباد الله الصالحين من أهل السماوات وأهل الأرضين وعلينا معهم أجمعين برحمتك يا أرحم الراحمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد رحمة الله اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد فضل الله اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد خلق الله اللهم صل وسلم على سيدنا محمد
وعلى آل سيدنا محمد بعدد ما في علم الله. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كرم الله. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد حروف كلام الله. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كلمات الله. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد قطر الأمطار. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد برق الأشجار. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد رمل الكفار. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد الحبوب والثمار. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد ما أظلم عليه الليل وأشرق عليه النهار. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد من صلى عليه. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد من لم يصلي عليه. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد أنفاس الخلق. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد نجوم السماوات. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل شيء في الدنيا والآخرة. وملائكته وأنبيائه ورسله وجميع خلقه على سيد المرسلين وإمام المتقين وقائد غر المحجلين وشفيع المذنبين سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وآل بيته والأئمة المهديين والمشايخ المتقدمين والشهداء والصالحين من أهل السماوات والأرض برحمتك يا أرحم الراحمين ويا أرحم الراحمين. والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد والحمد لله رب العالمين وصلى الله وسلم على حبيبنا وشفيعنا سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم تقبل منا واسرنا بمحض فضلك العظيم وجودك العميم وكرمك الباهر وإحسانك الغامر ومغفرة منك ورحمة على ما وفقتنا له من قراءة هذه الصلوات المباركات وما فيها من الدعوات بقبول تام وثواب عظيم. واجعل اللهم ثواب ذلك هدية واصلة لحضرة حبيبنا ونبينا وشفينا سيدنا محمد صلى الله عليه وآله وسلم ولأبويه الكريمين الطاهرين سيدنا عبد الله بن عبد المطلب وسيدتنا آمنة وجميع آبائه الأطهر وأصحابه الأخيار وإخوانه من الأنبياء والمرسلين عليه وعليهم وعلى آل كل منهم أفضل الصلاة والتسليم. وإلى أرواح أمهات المؤمنين وذريات رسول الله وآل بيته أجمعين.
وإلى أرواح صاحبها بالصلوات المباركات والعلماء العاملين الهداة المهتدين والصديقين والشهداء ومشايخ البلاد ووالدينا ومشايخنا وذوي الحقوق علينا وأولياء الكون وجميع عباد الله الصالحين من أول يوم إلى يوم الدين دوم خيرتها وبركاتها ظاهرة وباطنة أنفسنا وأهلنا وذرياتنا وأحبابنا وجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم الأموات اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا مريضا إلا شفيته ولا دينا إلا قضيته ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها ولا عدوا أو حاسدا إلا خذلته وأخزيته ولا صديقا أو محبا للخير أو سائله إلا نصرته وعنته اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت وإنك تقضي ولا يمضى عليك وإنه لا يضل من واليت ولا يئس من عاديت باركت ربنا وتعاليت فلك الحمد على ما قضيت نستغفرك ونتوب إليك وصلى الله على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بسر الفاتحة